السلام عليكم اعزائي الطلبه والطالبات، ان شاء الله تكونوا بصحه جيده. مرحبا بكم في القناه الدعم الجامعي. في هذا الفيديو ان شاء الله غادي نتعرفوا على واحد لا كيستيون لا كونتيني ديال ليكزرسيس اللي ديجا تعرفنا عليه قبل. دونك هذا هو لا تروازيام اكزرسيس اللي غادي نشوفوا ان شاء الله في هذا لا فيديو. لا كيستيون كالكول ا ليدي دو تيوريم دو ريزيدوس. فوالا عندنا لا فونكسيون اف دو زد ايكال 2 زد او كاري موان 1 ديفيزي باغ زد اس 4 بلس 5 زد او كاري بلس 4. Très bien. حاولوا تفكروا في هذه لا كيستيون. après ان شاء الله نشوفوا لا سوليسيون. Voilà la première étape. كناخذوا l'équation de le dénominateur égale 0. Très bien. z os 4 plus 5 z au carré plus 4 égale à 0. Voilà عندنا هنايا à l'ordre 4. Très bien. Voilà voilà بعد ما غادي تحسبوها غادي تلقاو voilà donc égal z au carré plus 1 factoriel z au carré plus 4. donc là بسطنا هاد les deux termes غنتلاقاو هاد l'équation. très bien. la deuxième étape كنحددو les pôles. voilà انطلاقا من هاد les deux équations عندنا z au carré plus 1 égale à 0 alors z au carré égale moins 1. c'est-à-dire z au carré égale i au carré. كنعرفوا بلي i au carré هي moins 1. très bien. la solution de cette équation égale plus ou moins i. très bien. كذلك كناخذوا هذه l'équation اللي هي z au carré plus 4 égale 0 c'est-à-dire z au carré égale moins 4. alors z au carré égale 2i à 2 au carré. très bien. la solution z égale plus ou moins 2i. voilà. Voilà la troisième étape كنحسبوا لي ريزيدوس. ديجا حددنا لي بول قلنا هما اي وكذلك دو اي هادو كيتسموا لي بول سامبل. تري بيان. دائما كناخذوا لي بوزيتيف لو ريزيدوس دو اف لورد يعني لو بول اي. فوالا ايغال ليميت زد يولي لا اي زد موان اي. تري بيان. مضروب في اف دو زد. voilà la fonction f de z déjà matérialina égale 2z au carré moins 1 divisé par z à la puissance 4 plus 5 z au carré plus 4. très bien. égale limite z يولي لا et z moins i. voilà انا كيبقى فقط غير الحساب 2z au carré moins 1. voilà هاد l'équation غادي نحاول نخرج منها z moins i. très bien. voilà z moins i multiplié par z plus i. voilà multiplié par z au carré plus 4. très bien. donc إلا حسبنا هادي راه غنتلاقاو هاد l'équation. أنا فقط بسطة باش نسامبليفي. عندي هنايا z موان i وكذلك عندي هنا z موان i. très bien. donc غادي نسامبليفيها. voilà donc هاد لي دو تيرم غادي نسامبليفيهم. voilà égale limite z يولي لا i 2z au carré moins 1 divisé par z plus i factoriel z au carré plus 4. très bien. donc ملي كنوصلوا هاد المرحله فقط كنعوضوا z ب i. très bien. عندنا دونك يعني z يولي لا i c'est-à-dire chaque z غادي نعوضها ب i. très bien. donc le résidus de f de pôle i égale moins 1 sur 2i. très bien. ou bien يمكن لنا نكتبوها كذلك نضرب هنا في موان نضرب هنا في i ونقسم على i. très bien. donc الا ضربت هنا في i هنايا غتعطينا i au carré هي ناقص دونك غادي تعطينا i على 2. très bien. يا اما نحصل على ناقص 1 على 2i ou bien i على 2. donc voilà. quatrième étape كنحسبوا لي ريزيدوس في لو بول دو اي. très bien. égale limite z يولي لا دو اي z moins دو اي multiplié par la fonction f de z. très bien. la fonction f de z راه ديجا معطيه لينا في l'exercice. égale limite z يولي لا دو اي z moins دو اي. très bien. multiplié par 2z au carré moins 1 divisé par z au carré plus 1 factoriel z moins 2i factoriel z plus 2i. très bien. عندنا moins 2i plus 2i. très bien. voilà remarque bien غادي نسامبليفي z moins 2i avec z moins 2i. très bien. égale limite z يولي لا 2i 2z au carré moins 1 divisé par z au carré plus 1 factoriel z plus 2i. très bien. من بعد ملي كنوصلوا هاد المرحله فوالا pour z égale 2i chaque z غادي نعوضوها 2i. donc le résidus في le pôle de i égale 3 divisé par 4i.
او بيان يمكن لنا نحصلوا على لو تيرم اللي هي موان 3 اي ديفيزي باغ 4 الا ضربنا هنا في اي وقسمنا على اي. تري بيان. Finalement, l'intégrale i égale 2pi. Déjà حسبنا le résidus du f le pôle i وكذلك le résidus في le pôle du i كنعملو لهم la somme. Très bien. Égale l'intégrale i égale 2pi. Voilà le résidus في le pôle i déjà حسبناه تلاقيناه ناقص 1 على du i plus le résidus في le pôle du i égale 3 divisé par 4i. Très bien. Voilà égale 2pi. فوالا هنا كنوحدو المقام. فوالا كنضرب هنا في جوج فوا جوج. فوالا دونك موان 2 ديفيزي باغ 4 اي بلس 3 ديفيزي باغ 4 اي. تري بيان. موان 2 بلس 3 ايكال 1. فوالا دونك يعني 1 سور 4 اي. تري بيان. فوالا دونك هنا كنسامبليفي 2 مع 2 وكذلك اي مع دونك يعني اي. تري بيان. دونك لانتيغرال اي ايكال بي ديفيزي باغ 2. تري بيان. هكذا تنكونوا انتهينا من الفيديو. ما تنساوش تبارطاجيو لو لين ديال الفيديو مع تو لي زيتيديون باش ان شاء الله تاهما ينضموا للقناه ويزيدوا يدعموا اكثر. وكذلك هاد لو ريزيدوس راه كيتعطى لهم لي بوين تقريبا 10 ديال النقاط 12 نقطه يعني ما بين 12 نقطه 10 النقاط غير في هاد لو ريزيدوس. وكذلك الى عندكم بليزيور ديال لي كيسيون ما تنساوش توضعوهم في لي كومونتير. اي بون كوراج.